اور دومی مئے یک سوالے جستے اتکا کہ مطلب شیں کہ ڈاکٹر کرا چچو رندا پیشی جنگی، اگر لاپ پریں زالے بی، تو آئی طریقہ کار چی، وہی دوئیں جستانی جواب بدے۔ جی۔ تو اشی جواب میں ایشے کہ اول تو اشی پریگننسی اگر پلان کن، شاہی سر ہم ضروری ہے کہ سر یک بار برئیت وتی ڈاکٹر رجوع کن۔ دومی حاملہ خاتون پریگننٹ بوت تو آئرا کم سے کم مطلب 9 ماہ تا سات اینٹی نیٹل وزٹ ضروری انت۔ جی۔ و دومی من ترا گو کہ چکے کیئر ءِ واسطہ۔ چکے کیئر واسطہ ایش انت کہ ما، ہما من اول ہم ایشر باز ڈیٹیل اش ایکسپلین کرتن کہ اگر ماسا وتی صحیح اینٹی نیٹل چیک اپ کنت، ماسے صحت جوان بیت تو زاگے صحت ضروری صحیح بیت۔ تو ہمیش انت کہ اینٹی نیٹل چیک اپ صحیح بوت تو شاہی زاگے صحت ہم صحیح بیت۔ دومی ہما نیوٹریشن ڈائٹ صحیح بگری، سیمی وتی، ایش وتی جو زاگے پیدائش ڈیلیوری، اے ہمے زیادہ ہوم ڈیلیوریز انت، آ اوائڈ بکننت اور ایش وتی ڈیلیوری ایک جوانیں پراپر ہیلتھ سیٹ اپ تہ بہ بی ایشانی ڈیلیوری۔ اور ڈیلیوری پدا زاگے ہمے اسسمنٹ کنن۔ آ اسسمنٹ ہما وت کنن، آئرا ہما ایک اپگار سکور گوشن، ہما میڈیکل ٹرمینالوجی تہ۔ ایشی تہ ایشی سمپل کہ ہما زاگے کرائے چارن، گریوگ چارن کہ جوان کرائے تو جوان انت، آئی فزیکل ایکٹیویٹی، موومنٹ جوان انت، آ ہم گڑا صحیح بیت۔ سیمی ایش انت آئی ریسپائریشن ہما چار۔ واسطہ ہم باز جہد کنگا ایں، مختلفیں پروگرام، پلیٹ فارم ہواریں گوں، تو ما آئی ءَ جست کنیں لوٹیں کہ بھی زالبول ہمے وڑا شما دو مرچی بلوچ زالبول دیما اتکے و ایک اسٹیج ءَ و مہلوک ءَ اویئرنس دیگا ہے، تو یک بلائیں ڈیولپمنٹ کہ اے فیمیل ءِ خاص کر بلوچ جنین ءِ دیما آہگ سک مشکل بوتا۔ تو مجموعی طور ءَ چے گندگا ہے زالبول ءِ ترقی ءَ بلوچستان سطح ءَ، تو مارا سرپدی بدے میڈم۔ کل آن مست کرے ای دا ہیت ءِ داڑے ہر پلیٹ فارم آ کیوہ کہ دا کہ نیاڑی نا کہ تعلیم مریک نا، او اسہ پورا فیملی اسے نا تعلیم مریک۔ دنکہ نرینہ ءِ تعلیم ایترے تو اونا تعلیم، اونا گرومنگ، اونا جند کہ مریک۔ لیکن اسہ نیاڑی اسے نا کہ گرومنگ مریک، اونا تعلیم مریک نا، او پورا انگا فیملی کہ مریک۔ اگہ او پڑھا لکھا مریک تو او تینا فیملی، او تینا چنا تا، تینا ارغ نا، تینا ماحول اور اوفتا صحت نا کرے بھاز جوانی اٹ خیال داری ءِ کننگ کیک۔ ہندن کہ میڈم کلثوم پارے کہ دا اینٹی نیٹل کیئر آتا دافتا اگہ او تعلیم یافتہ ءِ تو او کہ ارے دا گڑاتے بھاز جوانی it manage cake. تو نن کہ ارے ہیلتھ ٹی ہندا گڑاتا زیہا کاریم کینہ اور کنا ہمے ٹائم آن کہ ای ہیلتھ ٹی بسنٹ، کنا کاریم زیادہ مریک، ای پاو کہ زیادہ سے زیادہ کرے ننا فیمیل آک کرے ہیلتھ ٹی بریر یا ہر ایجوکیشن ٹی بریر، ہر جاگہ کہ مریک، او صرف اراٹی تولپس۔ انتئے کہ مست زمانے ٹی دا ننا بلوچستان نا داسہ کو پارے کہ بھئی نرینہ آک کار خوانرہ، لیکن ننا فیمیل آک کرے او اراٹی مریر۔ اور ننے ہمے چنکی آن نن دا ہیت ءِ بنگن ہر کس آن کہ بھئی نم تو صرف برام مریک اور چنات سنبھالرے، لیکن نن پانہ کہ ننا کہ نیاڑی ارے نہ، او بھاز مضبوط ءِ، او بھاز ذہین ءِ، اور ہر گڑا ءِ کرے او بھاز جوانی اٹ کرے مینج کننگ کیک۔ داسہ دن کہ نن پانہ میڈم ءِ ننا رہی آ تولوک ءِ تو دا ہم تینا ایجوکیشن ءِ ہم کرینو، تینا ارا ءِ ہم سنبھالانو، تینا چناتے ہم۔ تو نن ہندا وڑ اٹ خواہنہ، نن پانہ کہ ننا نیاڑیک ترقی کیر بریر۔ تو ای کرے as a public health specialist زیادہ ای پاوہ کہ نیاڑیک اگر بھاز کپس، صرف او تینا ہیلتھ نا متعلق اوفتے معلومات مرے، اوفتے تینا نیوٹریشن نا خبر مرے، تینا چنا تا نیوٹریشن نا خبر مرے۔ انتئے کہ داسہ نن اگر ہُرنہ پبلک ہیلتھ نا زیہا تو ڈائبٹیز ٹی کرے پاکستان دا وخت آ اسل ٹاپ آ ہننگ ٹی ءِ، بھازی آ ہننگ ٹی ءِ، بلکہ انڈیا ہم ننے آن پدی ہنا، نن اوکان ہم مونی ہننگ ٹی ان۔ تو اونا وجہ دادے کہ ننا نیاڑی تے کرے پراپر ہمو تعلیم افک، اوفتے دا خبر افک ننے ہرا گڑا ءِ کنوئی ءِ، ہرادے کنوئی افک، ہرا ٹائم آ ننے تینا ٹیسٹ کرفوئی ءِ، امر کروئی ءِ، دا ہندا دوران ٹی نیاڑی تا اسہ انت اس بریک، مینوپاز نا ایشو اس بریک، او ایج ئنا ساتھ ساتھ اودے ہم اگنور کیرہ کل، اودے تو اسل، مطلب او مینشن ہم کپسہ کہ بھئی دا ہم اسہ انت اس ارے۔ تو دافتا زیہا کرے ای ہمیشہ کاریم کیوہ، ای پاوہ کہ نیاڑی تے نن مونی ہتین، اسپورٹس ٹی مونی ہتین۔ فرسٹ ٹائم بلوچستان ٹی کرے ای انڈور کرکٹ اسٹارٹ کرینٹ۔ اونا کرے داسہ اسہ انشاءاللہ تعالیٰ اسہ میچ اس تو مسک، نن انڈر گریجویٹ ڈاکٹر آتا نیام ٹی اسہ میچ اس کرفین۔ داسہ مونی نن اسہ میچ اس کرفنگ ان پوسٹ گریجویٹ ڈاکٹر آتا نیام ٹی۔ تو کنا کرے مونی ارادہ اندارے کہ فی الحال تو ای ڈاکٹر آتے انوالو کرینٹ، لیکن آہستہ آہستہ ای کرے بلوچستان یونیورسٹی ءِ، وومین بہادر خان یونیورسٹی ءِ، لاء کالج ءِ، پی جی ایم آئی ءِ، دافتے کل ءِ نن کرے پولیس ءِ، دافتے کل ءِ کہ ارے نن انوالو کینہ اور اوفتے کہ ارے دا وومن اسپورٹس ءِ کہ ارے نن پروموٹ کینہ۔ انتئے کہ ننے دا پاننگانے کہ بس ارانا کہ کاریم کہ مسک تو اسہ لیڈی اس دا سمجھک، اسہ نیاڑی اس کہ ارانا کہ کاریم ءِ کریر تو کنا ایکسرسائز مسک، مونی کنے ایکسرسائز نا ضرورت افک۔ بلکہ نن پانہ کہ دا ڈاکٹر صاحب ہم ہندن پارے کہ ڈیلی کم از کم کہ ارے ننے 150 منٹ کہ ارے واک کروئی ءِ، اور اونا علاوہ پین اگر جم اویلیبل ارے تو جم کیر، اگر او گڑاک اویلیبل افس تو اسپورٹس ٹی ضرور بریر۔ اسہ نہ اسہ اسپورٹس اس نم تینا چنا تے میل ایتبو یا نما جند ہم، دا نن کہ بھاز زیادہ ضروری ءِ۔ تو دانا زی آ انیشیٹو ہلکونٹ، انشاءاللہ اودے ہم کینہ۔ اور گڑاس پین پروگرام دن کہ فار ایگزامپل داسہ کنا کنتو کہ اسہ I T نا بھاز پرفیکٹ ٹیم اسے آفس ٹی۔ ای پاوہ کہ ہمو نیاڑی کہ او دا وخت آ آن لائن تینا بزنس ءِ رن کننگ خواہرہ یا تو اوفتے کہ ارے ای آن لائن مرے یا ان پرسن او کنا آفس آ بریر، ای اوفتے گڑاس کورس کرفیوہ۔ ہندن اٹ کہ ارے نن 800 بندغ ءِ ہیلتھ ڈپارٹمنٹ آن صرف ڈفرنٹ ڈپارٹمنٹ آتیان ہرفینن اور اوفتے کہ ارے نن I T نا ٹریننگ تسن، اوفتے بیسک کمپیوٹر آن آف کننگ اور پریزنٹیشن جوڑ کننگ، دافتے کل ءِ نن تسن۔ کنا کہ ایم پی ایچ نا اسٹوڈنٹ آک بریرہ، اول تو پورا انگا 6 مہینہ نن اوفتے کہ ارے I T نا ہر کس ءِ کہ انت کہ ڈیفیشنسی اس ارے تو ہمو دوران ٹی نن ہندا کورس آتے ہم کرفنہ۔ اسہ پین ہم ای پروگرامس دافتے کہ ڈیزائن کرینٹ ہربل میڈیسن نا زیہا۔ ہمو نیاڑیک کہ اراٹی تینا بزنس ہم رن کننگ خواہرہ تو ای پاوہ کہ نن آئی پی ایچ آن اوفتے ہربل میڈیسن نا زیہا ہندنو ٹرکس ایتن تا، ہندنو اوفتے نسخہ ایتن کہ او اراٹی تینا دا گڑاتے کہ ارے آسانی اٹ کننگ کیر۔ تو ای کہ ارے تینا بلوچستان نا ہر کہ ارے نیاڑی ءِ امپاور کننگ خواہوہ، چاہے او اسپورٹس ٹی مریر، ایجوکیشن ٹی مریر، تو ای تینا کنڈان کہ ارے اوفتے کہ کاریم کننگ خواہوہ، انتئے کہ اوفتے ایجوکیشن پورا فیملی نا ایجوکیشن ءِ۔ بھاز جوان۔ لازم اہمیں نقطہ کس کہ زالبول دیمروی بابت گپ جنگا ہم ڈاکٹر صفیہ مینگل تو لازم جان سلامتی بی تو آئی تعلق ہم ماتا ہیں، فیملی آ ہیں، تو آئی اثر چکاں بوتکاں، چکے وردن وراک و آئی ردوم اثر ہم ماتے تو مجموعی طور آ ایشاں یک ملائیں تعلق ہی استیں۔ تو ای بابت الما مارا فکر کنگی۔ ڈاکٹر کلثوم، انچو کہ ماتانی بیرانی کس کا چکے ودی بوگے وقت آ کہ ہما میٹرنٹی مورٹل گوشاں، چے گوشاں؟ Maternal mortality. Mortality. مطلب ماتانی بیرانی چکے ودی بوگا یک بلائیں یک معاملہ ہے۔ و خاص کر بلوچستان سطح ایشی ریشو زیادہ ہیں۔ تو مجموعی طور ایشی چے سبب ہیں، چے وجہ ہیں، و یہ وڑا چے وڑیں کار بوگا ہیں، مطلب چے وڑیں جان سلامتی محکمہ نیمگا چے وڑیں کار بوگا ہیں؟ تو اے مچن اول من ایکسپلین کنین کہ ایش میٹرنل مورٹیلٹی چے انت۔ میٹرنل مورٹیلٹی ایش یک پریگننٹ وومن، پریگننٹ خاتونی ڈیتھ بہ بیت، مطلب یا پریگننسی دوران بہ بی یا ڈیلیوری دوران بہ بی یا گڑا ڈیلیوری ودن 42 ڈیز تا بہ بی، تو ایشرا میٹرنل مورٹیلٹی۔ اے ہمے خاطر باز ایک چیلنجنگ پوائنٹ ہم است، کیونکہ میٹرنل مورٹیلٹی دنیا ءِ تہ تو کم انت انکا، لیکن ہمے جو بلوچستان، پاکستان ءِ دا باز زیادہ ءِ دا تقریباً 27 حاملہ خاتون، 27، یک ماہ، یک روچے تہ ایشی جو ہے نا، میٹرنل مورٹیلٹی بیگ انت۔ ایشی خاص وجہ ہمیش انت کہ اول تو ہما ہے کہ ہیلتھ ایجوکیشن ہے، پبلک اویئرنس نیست۔ ایشی خاص وجہ ہمیش انت کہ ایشرا اے پوسٹ پارٹم ہیمریج گوشنت کہ ڈیلیوری دوران ماشا خون ءِ باز جاری بیگ بی اور ایشائی وجہ سے ماسے ڈیتھ بیت۔ تو ایش مین وجہ ایشی میٹرنل مورٹیلٹی ہمیش انت۔ اور ایش تقریباً 50 فیصد میٹرنل مورٹیلٹی ہمے پی پی ایچ وجہ سے بیگ ہے۔ ایشرا ہمے وڑ ہما پریونٹ کرتہ کنن کہ ایشان دوبارہ ہمے ہیلتھ ایجوکیشن دین، پبلک اویئرنس انت، ایشان ہمے گوشگی انت کہ وتی ڈیلیوری ءِ، ہوم ڈیلیوری ہچ نہ کنگی ءِ۔ ایشان وترا نیئر بائی نزدیک ایش بی ایچ یوز انت یا ٹرشری ہیلتھ کیئر ہاسپٹلز انت، آدا ویل اکوپڈ انت، صحیح برتھ اٹینڈنٹ آدا ٹرینڈ، تو وترا ہمادا بینت، کیونکہ اکثر ہمے خواتین اینیمک بینت، بلڈ ءِ کم بیت۔ آ ڈیلیوری تا آوانی ہمے مسئلہ بی کہ آوانی گوڑ بلیڈنگ کنٹرول نہ بی، بلیڈنگ ءِ جاری بیت اور آئی وجہ شہ اشانی ڈیتھ بیت۔ تو بہتر ہمیش انت کہ وترا صحیح انرول بکننت ہمے ہیلتھ کیئر سروسز ءَ۔ باز جوان، لازم وترا انرول ضرورت انت۔ منظور احمد کرد، عبدالقدیر بلوچ چہ تربت ءَ، عبدالمجید، شمئے پروگرام ءِ توصیف و ستائے کتا و شمارا سلام ہم کنگا ہم۔ ملک ظفر، بابا رند چہ کوئٹہ، استاد وزیر احمد چہ سریاب کسٹم ءَ، منظور احمد پرکانی، اسداللہ پرکانی، نور پرکانی، پروفیسر شاہدہ علیزئی ہم، شما دوئیناں سلام کنت کہ دزگوار منی ڈاکٹر صفیہ اور شما درستانی منت و ہمے وڑا غلام سرور بلوچ، عبدالغفور قیصر، سبقت اللہ رانجھا، گلزار جان جتک، جھل مگسی ءَ چہ جاوید احمد جتک، جنید احمد، شما درستانی منت کہ شما پروگرام مجلس ءِ توسیپ و ستا کنگا ئے۔ ڈاکٹر، انچو کہ پبلک ہیلتھ ءَ گوں وومن امپاورمنٹ ءَ ما چے وڑا ہوار کنیں، ایشی چے تعلقے است انت تاکہ ما ایشی بگیشیں؟ وومن امپاورمنٹ ءِ حوالہ تو گپ جا، بلے پبلک ہیلتھ ءِ حوالہ کہ آئی یک تعلقے چے وڑا بوت کن کہ آ ہم یک سببے بی زالبول ءِ دیمروئی و ترقی ءِ بابت، تو اے بابت ءَ مارا سرپدی دے۔ اسہ نیام ٹی دا سوال اس مسک۔ یک سوالے اتکا کہ آئی پی ایچ کہ آئی پی ایچ ٹی کرے نن ایم پی ایچ کرفنہ اور ایم پی ایچ کہ کرے نن ایم بی بی ایس ڈاکٹر آتے۔ ننا ایم بی بی ایس ڈاکٹر مرے، ننا بی ڈی ایس ڈاکٹر مرے، اور دانے علاوہ کرے ننا، نن داسہ مونی تینا پروگرام ٹی کرے نرسنگ آتے، پیرامیڈکس اور ہرا کہ 16 ایئر ایجوکیشن کرینے، اوفتے کرے نن شامل کینہ انشاءاللہ تینا بروکنگا پروگرام ٹی۔ فی الحال کہ ننا ہرا بیچ چلینگنگ ٹی او صرف ڈاکٹرز آکو ایم بی بی ایس۔ داڑے کرے ڈاکٹر زاہد صاحب نا اسہ کوئسچن اس اسکہ کہ نن امر پبلک ہیلتھ ءِ کرے، تینا ہیلتھ تو کرے نن کنیکٹ کینہ تہ۔ انتئے کہ پبلک ہیلتھ کاریم کیک اسہ وار پرائمری ہیلتھ نا زیہا۔ پرائمری ہیلتھ کرے وہ بیسک ہیلتھ ءِ کہ نن تینا پانہ کہ صوبہ ٹی اونا کمی ءِ۔ اونا کمی نا وجہ غان ننا اگر پبلک ہیلتھ کمزور ءِ تو ننا ہاسپٹل برڈن زیادہ ءِ۔ دا وخت آ کرے ننا بولان میڈیکل ہاسپٹل نا زیہا، سول ہاسپٹل نا زیہا، شیخ زید نا زیہا برڈن ہندا خاطران زیادہ ءِ کہ ننا پرائمری ہیلتھ کرے اسٹرینتھن افک۔ نن اگر تینا پرائمری ہیلتھ ءِ اسٹرینتھن can, ہر نیاڑی ءِ خبر مرے کہ او تینا اینٹی نیٹل کیئر آتے او تینا علاقہ ٹی کرفنگ کیک۔ اودے اگر معمولی ہل اس مریک، زکام اس مریک، درد اس مریک تو او تینا علاقہ ٹی اگر دافتے کیک تو داڑان کرے ننا ہاسپٹل آتا کرے برڈن کم مریک۔ اوڑان دن مریک کہ ولدا ہمے کہ ڈیزرونگ پیشنٹ آکو، اسہ پیشنٹ اسے او کینسر نا ءِ یا او ہندنو سیریس کنڈیشن اسے ٹی ءِ نا، تو او کرے وقتی طور پہ اسپتال آ بریک سر مریک۔ داسہ ہندن مریک کہ اگر او پی ڈی ٹی بھاز زیادہ بوجھ بریک، بھاز بندغاک بریرہ، برڈن زیادہ ءِ، حالانکہ اسٹ اس بسنے صرف کاٹم نا خڷ کہ، اسٹ اس بسنے گٹ ئنا خرابی کہ، او کہ ارے ایلوفتا ٹائم ءِ کل کیک۔ ہمے کہ ڈیزرونگ آ پیشنٹ ءِ نا ولدا او پدی سلک۔ تو نن پانہ کہ نن پرائمری ہیلتھ ءِ اسٹرانگ can. ننا ہر چنکا علاقہ ٹی اوڑے ہندن ننا اگر بے شک ننا دا اسپیشلائزڈ ڈاکٹرز اوڑے اگر موجود افک ہم تو ننا ٹی بی ایز آک اریر یا ننا فارماسسٹ آک اریر یا ننا کہ ارے ہر کس او ہنداخس ٹرینڈ مریر کہ او اسہ نارمل ءُ ڈیلیوری اس ہم کرفنگ کیر یا کمپلیکیشن افک تو او پیشنٹ ءِ ہموڑے ٹریٹ کیر، ہرا کہ کمپلیکیٹڈ مریر اوفتے ریفر کیر۔ اور ننا زیہا صرف بھلا اسپتال آتے ٹی ہمو مریض آک بریر کہ اوفک کہ ارے ڈیزرونگ ءُ اور ریفر مسنو، اسہ کہ ارے دیہات سے آن، اسہ گاؤں سے آن بننگ ٹی ءُ۔ تو ننا پبلک ہیلتھ دا گڑا ءِ ہُرک۔ اور اودے کہ ارے پرائمری ہیلتھ ءِ نن اسٹرینتھن کننگ کن نن کہ ارے پانہ کہ نن ٹرینڈ can. نن بھاز آتے ہندن کرینن، نن لیب آتیان بندغ ہرفینن، ایسنن، ٹرینڈ کرینن تا، نن کہ ارے پین نن دا چنکا لیول آ ہر کس کہ اریر، ایم ٹیز آکو، ایف ایم ٹیز آکو، دافتے خواہفین اور دافتے نن ٹرین کرینن کہ او کم از کم کسے نا بی پی ءِ ہُرر ہموڑے، اونا بلڈ پریشر ءِ چیک کیر، اونا کہ ارے ٹیمپریچر ءِ ہُرر، اور اگر اونا چنکو زخم اسے گڑاسے اودے ہموڑے ہمو تینا ہاسپٹل ٹی پٹی کیر تہ، یا اگر فریکچر اسے گڑاسے تو سپورٹ اسے ایتر تہ، اور اودے ولدا اوکا پد او ٹرشری کیئر آ راہی کیر تہ، تاکہ ننا ٹرشری کیئر نا بوجھ کم مرے۔ ننا مقصد مین پبلک ہیلتھ نا ہندادے کہ نن تینا ہاسپٹل آتا